فرمائی۔ فرمائے نے، جݙاں میں سلام ولئیے، نماز مکئیے، ول امام الانبیاء دا درجہ ہا، سارے مبارکی ݙیندے ریہن، تقریراں وی کریندے ریہن۔ اڄ جیویں محفل سجاؤں، ول کوئی پیر کوں صدارت تے ٻلہیندوں یا مولوی کوں صدارت تے ٻلہیندوں، باقی نعت خواں تے مولوی حضور دیاں شاناں سݨیندوں، لیکن او جیڑھے ویلے محفل شروع تھئی ہئی، اوں محفل دی صدارت میݙے پاک محمد فرمائی ہے۔ فرمائے نے حضرت آدم سئیں اٹھن، فرمائے نے الحمدللہ رب العالمین، تمام تعریفاں ہوں اللہ کیتے، جئیں میکوں صفی اللہ بݨائے۔ حضرت نوح سئیں اٹھن، فرمائے نے تمام تعریفاں ہوں اللہ کیتے، جئیں میکوں نجی اللہ بݨائے۔ موسیٰ سئیں اٹھن، فرمائے نے تمام تعریفاں ہوں دے کیتے، جئیں میکوں کلیم اللہ بݨائے۔ عیسیٰ سئیں فرمیندے، تمام تعریفاں ہوں دے کیتے، جئیں میکوں روح اللہ بݨائے۔ جݙاں سرکار اٹھن، فرمائے نے تمام تعریفاں ہوں دے کیتے، جئیں میکوں حبیب اللہ بݨائے۔ سرکار تقریر کیتی ہے، سارے نبی موجود ہن، سݨدے ٻیٹھن، زیارتاں کریندے ٻیٹھن۔ میݙے آقا فرمیندن، اللہ دے نبیو، توں جیڑھی جیڑھی تقریر کیتی ہے وے تے اپݨیاں شاناں ݙسین وے، میں منینداں بے شک اللہ سئیں تہاکوں شاناں بخشن۔ شان آلے وے تہاں، کوئی صفی اللہ ہے، کوئی نجی اللہ ہے، کوئی کلیم اللہ ہے، کوئی خلیل اللہ ہے۔ فرمائے نے بے شک تہاݙی شان ہے، لیکن اے تاں ݙسو، ایہا شاناں جو ملین وے، ملیاں کیندے صدقے وے؟ مسلمانو، سیدنا ابراہیم خلیل اللہ اٹھن، آکھن، یا رسول اللہ، میں سارے دے واروں وکالت کرینداں، سارے دے واروں میں ݙسینداں، محبوبا، پاس جو کچھ ہے تمہاری ہی عطا پر ہے۔ محبوبا، اساں جتنے نبی سے، اللہ جتنے دیاں شاناں چمکائی ٻیٹھے، اے صدقہ سوہݨے محمد دا، سارے کوں عزتاں عطا فرمائی ٻیٹھے۔ اعلیٰ حضرت سئیں فرمیندن، لا ورب العرش، جس کو ملا ان سے ملا، بٹتی ہے کونین میں نعمت رسول اللہ کی۔ سئیں جتنی شاناں ملین تے محمد دا صدقہ ملین۔ سرکار فرمیندن، براق کھڑ ڳئی ہے، ول اللہ سئیں نور دی